منی ٹرانسفر سسٹم یعنی جاز کیش، ایزی پیسہ، جیڑھا اے کم کریندن، عید تے فوراً بعد میرے خیال اچ او سوڑیں پا تے سم ونڄن۔ کیوں جو اے عید کنے پہلے پیسے دی ریل پھیل ہوندی ہے، جیڑھے تہاݙے مزدور طبقہ ہے یا کاروباری شخصیات ہن، عید کنے پہلے ہی پیسے ݙے گھن گھندن۔ عید کنے بعد ولا او تقریباً 15 کنے 20 ݙینہہ اے دا دورانیہ جیڑھا، اے بالکل بندے کوں نیندر کر تے راہوݨا پوندے۔ میرا اپݨا سسٹم ایہو ہے کہ عید کنے پہلے جاز کیش، ایزی پیسہ دا کم آلا جیڑھا ہے نا، او چنڳا چلیا رہ ڳئے۔ لیکن ولا بعد اچ اے ہے کہ ہݨ ایویں تھوڑا جیہاں عید دی نسبت بعد اچ کم مٹھا تھی ڳیا، ہݨ سلو تھی ڳئے۔ لہذا کیا صرف اے میرے نال ایویں ہے یا تہاݙے نال وی ہے اے کم؟ جیڑھے جاز کیش، ایزی پیسہ دا یا منی ٹرانسفر سسٹم دا کم کریندن، او میکوں اے اپݨی صورتحال دے نال آگاہ کریسن۔ بقایا کافی سارے لوگ آہدن اے مختلف شہریں اچ اے کہ ریٹ ولا مختلف ہوندے۔ اے 1000 روپیہ میں تے اگر پیسے گھٹ ݙیواں، 1000 روپے پچھوں 20 روپے گھنداں، اور اگر پیسے بھیجݨے ہوون تے 10 روپے گھنداں۔ ایویں ہی تساں کیڑھے شہر اچ ٻیٹھے وے تے اتھوں the rate کیا ہے؟ کیوں جو بعض علاقیں دے وچ اے تھیندے کہ اتھاں بھیجݨ والے بندے ڈھیر ہوندن تے کڈھاوݨ والے گھٹ ہوندن، لہذا اتھاں توں بھیجݨ دے 20 روپے گھن گھندن۔ تے بعض شہریں اچ اے ہوندے کہ بھیجݨ والے گھٹ ہوندن تے کڈھاوݨ والے ڈھیر ہوندن، لہذا بھیجݨ واسطے او 10 روپے گھندن تے کڈھاوݨ والے 20 روپے گھندن۔ ہیں وجہ کنے ریٹ مختلف تھی ویندن۔ ساݙے شہر دے وچ میاں اے نظام ہے، تساں اپݨے شہر دا ݙسیسو۔ اے ݙٹھے وے میری دکان دا اے بینر ہے وے، ہیں بینر دے تحت ہی میں کم کرینداں۔ انہیں بعد ٻیا جیڑھا ایز اے سٹاکیا میں کم کرینداں، گندم تھی ڳئی، تے گندم ہی زیادہ تر سٹاک کرینداں، تے جوار تے اے چیزاں دے ولا بعد وچ میں ایہو کرینداں، لیکن اے ہے کہ زیادہ تر میں گندم دا کم کرینداں۔ تے لہذا ہݨ میں مزید تھوڑا جیہاں الینداں، میݙے استاد صاحب آ ڳئے، استاد الہی بخش صاحب، میں انہاں نال مل گھناں، ولا میں تہاݙے نال ڳالھ کرینداں، ہک منٹ ہی ہے۔ اے استاد صاحب سئیں میݙے کنے اکثر آندے نا، میݙے نال گپ شپ وی کریندن، تے ولا سواری تے ٻلہا تے چلو ڈبل موڑ ویندن پئے۔ بزرگ بندے نے، اے میݙے استاد ہن، چھوٹے لا میں ہنائیں کنے پڑھے۔ استاد الہی بخش ایکر صاحب، ڈبل موڑ دے راہوݨ والے ہن، گازا رہن پئے۔ بہت ہی خوش طبیعت ہن، اچھے اخلاق دے مالک ہن پئے۔ جیڑھے انہیں کنے پڑھے ہن میرے خیال اچ، او ہݨ ضرور اگر تساں ایں جگہ تک پہنچ آئے وے، استاد الہی کوں ݙٹھے وے، تے جیڑھے استاد الہی دے شاگرد ہن تے او اے کمنٹ ضرور انہیں دا ذکر کریسن۔ میرے کوں پتہ لڳ ویسی کہ جناب اے جیڑھے میرے ویور ہن، میرے کیڑھے کیڑھے شاگرد رہ ڳئے سن استاد الہی دے۔ چلو اے مزید اے معلومات مل ویسی۔ بقایا میاں، اچھا، میں تہاکوں ایہو ہی آہدا پیاں، کیا ناں اس، ایز اے سٹاکیا مارکیٹ کم کرݨ بڑا معنی رکھدے یار۔ میرے کنے اتنا پیسے کائنی ہوندے کہ میں 1000 مݨ، 1500 مݨ سٹاک کراں۔ اساں غریب لوگ ہیں یار، میں تھوڑا 100 مݨ، 150 مݨ زیادہ کنے زیادہ، ایں کنے زیادہ میرے کنے پیسے نہیں تھیندے یار۔ تے ٻیا تساں کوئی سݨیسو، کوئی میرے کوں مشورہ ݙیسو ویڈیو بݨاوݨ دا، کیڑھے کنٹینٹ تے میں ویڈیو بݨاواں، کیڑھے تے نہ بݨاواں، ایں چیز کوں تھوڑا جیہا ہائی لائٹ کریسو تساں۔ مہربانی ہوسی تہاݙی، بہت شکریہ، اللہ حافظ۔